أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اسم الإشارة بذا لمفرد مذكر أشر، بزِ ودَ تِ تَ على الأنثى اقتصر. وذان تان للمثنى المرتفع، وفي سواهما ذين تين اذكر تطع. وبأولى أشر لجمع مطلقا، والمد أولى ولدى البعض انطقا. بالكاف حرفا دون لام أو مع، واللام إن قدمت ها ممتنعة. وبهنا أو هاهنا أشر إلى داني المكان وبالكاف صلا. في البعد أو بثم فه أو هنا أو بهنالك انطق، انطق. نطق ينطق، انطق. أو بهنالك انطق أو هن. مانا بۇ ئىسىم ئىشارەتنىڭكى بابىدۇر. ذا بىلەن مۇفرەت مۇزەككەرگە، مۇزەككەر ئۈچۈن ئىشارەتچۇ قىل. زى بىلەن، زەھ بىلەن، تى بىلەن، تا بىلەن مۇئەننەسكىلا ئىختىسار قىلغىن. زانى ۋە تانى مۇسەننا مۇرتەپى ئۈچۈندۇر. ۋە بۇ مۇسەننا مۇرتەپىنىڭكى باشقىسىدا زەينى تەيننى زىكىر قىلغىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىسەن؟ ئىتائەت قىلىنىسەن. أطاع يطيع، تطع ياكى ئىتائەت قىلىسەن. ئۇلا بىلەن ئىشارەت قىلغىنسەن جەمئىي ئۈچۈن مۇتلەق بولغان ھالەتتە ۋە مەد قىپ دېيىش بۇ ياخشىراقتۇر. ۋە يىراق بولغان ۋاقىتتا ئۆزىدە سۆزلىگىنسەن كاپ بىلەن ھەرپ بولغان ھالەتتە لامسىز ياكى ئۇ لام بىلەن. لام ئەگەر ئىلگىرى قىلىنسا، ئۇ لامنى ھاغا. ئىلگىرى قىلىنسا ھانى، لام نېمىدۇر؟ ئۇ مۇمتەنىدۇر دەيدۇ. ئۇ كەلتۈرۈش قەتئىي نېمە بولمايدۇ؟ بولمايدۇ دەيدۇ. ھۇنا بىلەن ياكى ھاھۇنا بىلەن ئىشارەت قىلغىن يېقىن ماكانغا. مانا بۇ يېقىن ماكانغا نېمە قىلغىن؟ ئىشارەتچۇ قىلغىن. وبالكاف صلا في البعد. يەنە شۇ ماكانغا كاپنى نېمە قىلغىن؟ ئۇلىغىنسەن يىراقلىقتا، ھۇنالىكا دەپ مۇشۇنداق ئۇلا دەيدۇ. ياكى سەممىنى سۆزلە دەيدۇ. پۇھ دېگەن پاھە يەپۇھۇدىن چىققان ئەمىر بۇ. ياكى ھۇنا بىلەن ياكى ھۇنالىكە بىلەن سۆزلىگىنسەن ياكى ھىننا بىلەن سۆزلە. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ يەنە يىراق يەرگە ئىشارەت قىلغىنىچۇ بولىدۇ بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىسىم ئىشارەتكە كەلدۇق. ئەنە مەرىپىنىڭكى ئۆزى بىر قانچە قىسىم بولدى دەپ يۇقىرىدا ئەنە زىمىر ۋە ئۇنىڭدىن باشقا نېمە تۈگىگەن بولدى؟ ئەلەم تۈگىگەن بولدى. بولما ئىسىم مەرىپ بولدى. ھازىر ئەمدى ئىسىم ئىشارەت. مانا ئىسىم ئىشارەت. بولما بۇ نېمە ئۇ؟ مەرىپە. بۇنىڭغا كەلدۇق. ئەمدى ئىسىم ئىشارەت دېگەن نېمە؟ ئىشارەت دېگەن گەپ. ئىشارەت دېگەن گەپنىڭ ئۆزى أشار يشير إشارة دېگەن مەسدەر. يەنى ئىشارەت قىلماق دېگەن مەنىدە بولدى. بۇ ھازىر بۇ يەردە نېمە؟ ئىسىم مەنىسىدە. ئىشارەت قىلىنىدىغان ئىسىم. ئىشارەت قىلىنىدىغان ئىسىم نېمە؟ ئىشارەت دېگەن نېمە؟ قولىمىزدا يا بېشىمىزدا، ھەرىكىتىمىز، بىر يېرىمىزدا مۇنداق قىلغانلىقنىڭ ئۆزى ئىشارەت بولىدۇ. مانا شۇ ئىشارەتنىڭ قانداق ئىكەنلىكىنى، بۇ بىر مەنى. ئۇنى ھېلىقى ئاشۇ قانداق ئىكەنلىكىنى لەپزىي نېمە قىلىدىغان گەپ، تۆۋەندە دېيىلگەن لەپزىيچۇ بىلدۈرىدۇ. مانا ئاشۇ لەپزىينىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم ئىشارەت. يەنى ئىشارەت قىلغانلىقىنى بىلدۈرىدىغان نېمە؟ لەپزىيلەر، ئىسىملار دېگەن نېمە؟ مەنىدە. مەسىلەن، ھازا دېدۇق. ھازا دېگەن ۋاقىتتا ئۆزىدە بۇ ھازانىڭكى ئۆزى شۇ ھېلى قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى ۋازى، ئۇ ھازا دېگەن گەپنىڭ ئۆزى ما ئادەم يا قولىدا يا بېشىدا مۇنداق بىر ئىشارەت قىلغان بولسا، بۇنىڭكى يېقىن يەردىكى ئىشارەت قىلسۇن دېگەنلىكى ئۈچۈن قويدى. شۇ بۇ ئىسىم ئىشارەتنىڭكى مەبنىي بولۇشىغا سەۋەبچى شۇ. چۈنكى بىر ئادەم قوپۇپ، بۇ دەپ، مەسىلەن، ئۇيغۇر تىلىدا دەيلى، بۇ دەپ جىممىدە مىدىراتماي، بۇ گۇي، يا بۇ دېگەن مۇنداق قىلىۋاتىدۇ، ئۇنداق قىلىۋاتىدۇ دېسە، جىممىدە تۇرۇپ، بۇ بۇ كىمنى دەۋاتىدىغاندۇ، بۇ دەپ بىر نەرسە دەۋاتىدۇ دەپ، بۇنى بىلمەيدۇ ھېچقانداق بىر ئادەم. ئىللاكى ئۇ ئادەم يا قولىدا، يا كۆزىدە، يا بېشىدا، يا مۇنداق، يا ئانداق، يا مۇنداق قىلىپ، يا مۇنداق قىلىپ، ئۇچىسىدا مۇنداق ئىشارەت قىلسا، ئاندىن كېيىن، ھە، ھازا دېگەن گەپ ئارقىلىق، مۇشۇ دېيىلگەن گەپ ئارقىلىق، بۇ گەپنىڭ ئۆزى ئانى كاللىسى يا قولىدا مۇنداق قىلىپ ئاشۇنى دەپتۇ دەپ ئوقۇيمىز. بولمىسا، نېمە قىلغىلى بولمايدۇ ئۇنى؟ بىلگىلى بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ ئىسىم ئىشارەت نېمە ئۇ؟ ئىسىم مەبنى. چۈنكى ما تەرەپتىن ھەرپكە نېمە قىلىپ قالدى؟ يەنى ئەسلى مەبنى بولغان ھەرپكە ئوخشاپ قالدى. ئېھتىياج يۈزىسىدىن. شۇڭا بۇ نېمە دېدۇق ئۇنى؟ ئىسىم مەبنىنىڭ قاتارىدا ئالغانچۇ شۇ. ئەمدى بۇ ئىشارەت دېگەن شۇ بولىدۇ يەنى. بۇ ئىشارەت دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئىلگىرىلەر ئۇ ئادەم ئاغزى چىقىشى بىلەن بىللە ھەرىكەت ئوخشاش بولمىسا مەنىنى ئۇقتۇرالمايدۇ. ھەممىمىز نېمە ئۇ؟ بۇنى ئىقرار، ھەر مىللەت. ئاندىن ئۇنىڭدىكى بۇ ئىسىمنىڭ ئۆزى نېمە؟ ئىسىم مەرىپە. يەنى نېمە؟ ئادەم ئاغزى چىققان گەپنىڭ ئۆزىنى ئىشارەت قىلىپ، مۇنداق قىلىپ، ئانداق قىلىپ، مۇنداق ئۇقتۇرغاندىن كېيىن تونۇدى ئەنە. مۇتەكەللىم ھەم تونۇدى. گەپ تىڭشاۋاتقان ئادەم ئۇنىچۇ تونۇدى. ئۇنداق بولغاندا نېمە بولىدۇ بۇ؟ مەرىپىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىزا لىمۇفرەدىن مۇزەككەرىن ئەشىر دەيدۇ. مانا ئىشارەت قىلغىن سەن زا بىلەن. زا بىلەن ئىشارەت قىل مۇفرەدى مۇزەككەرگە. يەنى زا دەپ كەلگەن بولسا، مۇشارىن ئىلەي بولغان ئىشارەت قىلغان نەرسە، بىرسى مۇفرەت بولۇشى كېرەك، تەسنىيە قىلىنمايدۇ. يەنە بىرسى جەمئىيچۇ ئەمەس. يەنە بىرسى نېمە؟ مۇزەككەر. مۇئەننەسچۇ ئەمەس. يەنى مۇفرەت مۇزەككەر بولغان، مۇشارىن ئىلەي ئاشتاق بولغان بولسا، مەسىلەن، بىر ئەر كىشى، شۇ ئەر كىشىنىڭ ئورنىدا بىرلىكنى بىلدۈرگەن نەرسە بولسا، نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ زا دەيدۇ. زا دەپ قويىدىغان بۇ ئىسىم ئىشارىتى ئەسلى زا. ھازادىكى، ئاشۇ گەپنىڭ ھەممىسى نېمە؟ ھازىدىكى ئەسلى ئىشارەت ئىسىم زا. ئۇنىڭكى ئالدىدا كەلگەن ھا كەلدى دېمەيسە، دەيدۇ. بۇ نېمە؟ ھەرپ تەنبىھ. ئۇنى قوشۇمچە كەلگەن ھەرپلەر. بۇ ئۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرمايدۇ. ئەمدى زى بىلەن، زەھ بىلەن، مەسىلەن، تى بىلەن، تا بىلەن مۇئەننەسكە نېمە قىلغىن؟ قىسقا قىلغىن. يەنى مۇشارىن ئىلەي بولغان ھېلىقى نەرسىنىڭكى ئىشارەت قىلغان نەرسىنىڭ ئۆزى مۇئەننەس بولغان بولسا، مۇئەننەس مۇپرەت. شۇنداقمۇ؟ مۇئەننەس مۇپرەت بولغان بولسا، بىز ما تۆت لەپزى ئىشلىتىدىكەنمىز. بىرسى زى دەيمىز. ھازىھى دەيدۇ يا ھازى دېمە دەيدۇ، يەنى زى. ئىككىنچىسى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ زەھ دەيدىكەنمىز ياكى دەھ، زەھ دەيدىكەنمىز. زەھ دېگەن گەپ، بۇ نېمە بولىدۇ؟ زەھ بولىدۇ. زەھ. ئىككىنچىسى تى، ئۈچىنچى، تۆتىنچىسى نېمە؟ تا. مانا مۇشۇ ئۈچ لەپزى مۇئەننەس مۇفرەتنى ئىشارەت قىلىشقا بۇنى يارايدىكەن. يەنى شۇنىڭغا نېمە قىلىدىكەنمىز؟ ئىشارەت قىلىمىز. يا بۇ يەردە بىر ئايالغا ئىشارەت قىلىمىز، يالغۇز نېمە دېسىمۇ بولىدۇ؟ زى دېسىمۇ بولىدۇ، بولىدۇ. ياكى زەھ، ياكى تى، ياكى تا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشارەت مۇنداق قىلىپ ئۇقتۇرغان بولسا، مۇئەننەس ئىشارەت قىلىۋېتىپتۇ، شۇ دەيمىز. بۇنىڭغا نېمە قىلىنىدۇ؟ دېيىلىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى زەھمە دەيدىغان گەپكەن. ما يەردە ئەمدى بۇ زەھ دەپتۇ، بەزى نېمىنىڭ ئۆزىدە، مەسىلەن، زىھما دەپ مۇنداق بىر ئىشلىتىدىغان ئادەتچۇ باركەن ئەمدى. ئەمدى زەۋنى، مەسىلەن، تى دېدى. زى. چۈنكى زى بىلەن تىنىڭكى ئىككىسىنىڭكى مەخرىجى نېمە؟ ئوخشاش. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن زىنى تاغا يۆتكەپ، تانى زاغا يۆتكەپ مۇشتاق قىلدى دەپ مۇشتاق نېمە قىلىدىغان گەپكەن، دەيدىغان گەپكەن. خوش، ئەمدى مۇشارىن ئىلەي بولغان ئىسىمنىڭكى ئۆزى مۇزەككەر ياكى مۇئەننەس بولغان بولسا، ئۇنىڭغا قايسى ئىسىم ئىشارەتنى ئىشلىتىدىكەنمىز؟ مانا بۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. شۇنداقمۇ؟ ئۇ تۈگىدى. ئەمدى ئىككىسى بولۇپ قالسىچۇ، تەسنىيە بولۇپ قالسىچۇ، يەنى مۇشارىن ئىلەي بولغان نەرسە دېسە، زانى ۋە تانى مۇسەننا مۇرتەپى ئۈچۈندۇر. تەسنىيە ئۈچۈندۇركى، ئۇ رەپئىي ئوقۇلغان. يەنى يۇقىرىدىكى تەسنىيە بولغان بۇ ئىسىمنىڭ ئۆزى يۇقىرىدا پەش ئوقۇيدىغان بىر ئامىل كېپتۇ. ئامىل كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قويىدىكەنمىز؟ مانا ئاۋۇ تەسنىيەنى رەپئىيلىك ھالەتتە ئېلىپ بىلەن قىلغاندەك، ئىسىم ئىشارەتنىڭمۇ تەسنىيىسىدىكى ئۆزى نېمە كېلىدۇ دېگەن، ئېلىپ بىلەن نۇن ياچۇ كېلىدىكەن. قانداقكى جائەنى رەجۇلانى دېگەندەك، ئېلىپ بىلەن نۇن كەلگەندەك، بۇ ئىسىم ئىشارەتنىڭكى تەسنىيىسىمۇ مانا ئېلىپ بىلەن نۇننى ئەكەلدىكەنمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۈچۈن بولىدىكەن؟ تەسنىيە ئۈچۈنچۇ بولىدىكەن. ئەمدى بۇ ھەم مۇزەككەر، ھەم مۇئەننەس ئۈچۈن. ھەر ئىككىلىسى مۇشۇنداق ئىشلىتىدىغان گەپكەن. بۇندا مۇزەككەر ئاۋۇ، مۇئەننەس پەرقى يوق. بۇ. ئەمدى وفي سواهما. ئەمدى بۇ مۇرتەپىنىڭكى باشقىسىدا. يەنى رەپئى پەش ئوقۇلغاندىن باشقىسى قالغان زىبەر ۋە زىر ئوقۇلۇپ قالسىچۇ؟ بۇ زانى، تانى دېگەن تەسنىيە ئىچىسى ئىسىم دېسە. مانا بۇ ئىككىسىنىڭ باشقىسىدا نېمە دەيسىز؟ زەينى ۋە تەينى دەيسىز. قانداقكى رەجۇلەينى دەپ تەسنىيىنىڭكى ئۆزى، مانا يۇقىرىدا ئوقۇغان ۋاقتىمىزدا نەسب ۋە جەرلىك ھالەتتە يا ۋە نۇن بىلەن بولىدۇ دېگەندىكىن، مانا ئىسىم ئىشارەتنىڭكى ئۆزى، مانا نەسب ۋە جەرلىك ھالەتتە نېمە بىلەن بولىدۇ؟ يەنە يا بىلەن بولىدۇ، ھەم نۇن بىلەنچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلغىن؟ زىكىر قىلغىن. زەينى ۋە تەينى دېگەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتى نېمە قىلغان بولىسەن؟ بويسۇنغان بولىسەن نەھۋى ئۆلىمالىرىمىزنىڭ قائىدىسىغا دەيدۇ ئەمدى. ئەمدى مۇفرەت ۋە تەسنىيە نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى ئۇنىڭكى جەمئىسى كەلدۇق. ئۇلار بىلەن ئىشارەت قىلغىنسەن جەمئىگە مۇتلەق بولغان ھالەتتە ئۇ جەمئىي. مانا ئۇلارنىڭكى ئۆزى، مەسىلەن، زانى، يۇقىرى دەپتۇ، زانى دېگەن ئەسلى تانى دەپ ئىككىسى دەپتۇ يا. زانى دېگەن مۇزەككەر ئۈچۈن بولىدۇ، ئۇ يەردە ئوخشاش دەپتۇق. زا دېگەن ھەر ئىككىلىسى نېمە؟ بۇ مۇزەككەر، مۇزەككەر تەسنىيە ئۈچۈن بولىدۇ. تانىچۇ؟ چۈنكى تا دېگەن گەپنى ئۆزى مۇئەننەس ئىشلەتكەندىن كېيىن، بۇ مۇئەننەس تەسنىيە ئۈچۈن، مەرپۇ ئۈچۈنچۇ بولىدۇ. بۇنى ئۇقۇپ قېلىش كېرەك. ئەمما زەينىچۇ؟ مۇزەككەر تەسنىيە مەنسۇپ ياكى مەجرۇر ئۈچۈن بولىدۇ. تەينى كەلسىچۇ؟ مۇئەننەس تەسنىيە ياكى مەجرۇر مەنسۇپ ئۈچۈنچۇ بولىدۇ. بۇنى پەرق ئېتىمىز. ئەمدى ئۇلاركى بىلەن ئىشارەت قىلغىن سەن جەمئىينى. مۇتلەق بولغان ھالەتتە ئۇ جەمئىي. بىز ئۇ جەمئىينى نېمە قىلمايمىز، ئۇنى قەيت قىلمايمىز. يەنى مۇزەككەرگە ما ئىسىم ئىشارە جەمئىيسى ئىشلىتىمىز. مۇئەننەس كەلسە ما دېمەيمىز. يەنى مۇزەككەر، مۇئەننەس ھەر ئىككىلىسى ئومۇمىيسى ھەممىسى ئالىدىغان جەمئىيگە كېيىن ئەر كىشىلەرنىڭ ئۆزىمۇ ئۇلار دەيمىز. مۇئەننەس كەلسىمۇ، ئاياللار كەلسىمۇ ئۇلارچۇ دەيمىز. مۇشار ئىلەيھى، مەيلى ئەر بولسۇن، ھەممىسى بۇنىڭ ئۈچۈن ئىشلىتىش ئۈچۈن ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىككى لەپزى، مانا بىر لەپزنىڭ ئۆزى ئىككى خىل جىق مەنىگە نېمە قىلغان بولدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلەتكەنچۇ بولدۇق ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۇلار دېدۇق. بۇ نېمە بولدى؟ مەھسۇر بولغان بولدى. ئەمدى مەد ياخشىدۇر دەيدۇ. مانا ئۇلار دەپ، ئاشۇلار دەپ مۇنداق مەھسۇر ھالەتتە قەسىر قىلىپ مۇنداق قىلىشىمىز ياخشى. ئەمما بەزى ۋاقىتتا ئۇلائىمۇ دەيدىكەن. بۇ نېمە ئەمەس ئۇ؟ سەل ئوبدانچۇ ئەمەس. ئەمما ئۇلار دېگىنىمىزچۇ ياخشى دەيدۇ. ئەمما بىزگە نىسبەتەن بۇ ھېلىقى ئۇلار دېگەندە ئۇلائى جىق كېلىدۇ. ئۇچقۇچى چۈنكى قۇرئانى كەرىمدە بولغاندىكىن. خوش. ئەمدى يۇقىرىقى ئىسىم ئىشارەت، ئەمدى ئىشارەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئىشارەت قىلغان ئادەمگە نىسبەتەن مۇشار ئىلەيھى بولغان نەرسە يېقىن ياكى ئوتتۇرا ھال ياكى يىراق بولىدۇ. ئەمدى بۇنى قانداق قىلىمىز دېسە، بۇنىڭغا دەيدۇ ئەمدى، بۇغدىنىڭكى ۋاقىتتا، يەنى مۇشارۇن ئىلەيھى نېمە ئىكەن؟ مۇتەكەللىمگە نىسبەتەن يىراق يەردە ئىكەن. قانداق قىلىمىز ئۇ چاغدا؟ يېقىن يەردىغۇ، يۇقىرىدا قىلدۇق. ھازا دېگەن مايا مۇشۇ دېگەن گەپ بولىدۇ. زانى دېسەك، مانا مۇشۇ ئىككى ئەر كىشى دېگەن گەپ، تانى دېسەك، مۇشۇ ئىككى ئايال كىشى. ئۇلار دېسەك، مانا مۇشۇ ئاياللار يا ئەرلەر دېگەن شۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكى قەرب ئۈچۈن مۇشارۇن ئىلەيھى مۇشۇنداق بولۇپ قالغان، بۇ لەپزنى ئىشلىتىمىز. ئەمما يىراق يەر بولۇپ قالسىچۇ؟ يىراق ئىشارەت قىلماقچى بولساق، ئەمدى، بېشىمىز يا قولىمىز ئىشارەت قىلمىدۇق، ئاغزىمىز ئاۋاز چىقىرىپ، ئەمدى ئوۋ دەيمىز بىز ئۇيغۇرچىدا. ئاشۇنداق شۇ دەيمىز. ئەمما ئەرەب ئۇنداق ئەمەس. ئەمدى بۇغدىنىڭكى ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى مۇشارۇن ئىلەيھى مۇتەكەللىمدىن يا مۇخاتەبتىن يىراق ۋاقىتتا قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە دېسە، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەن سۆزلىگىنسەن كاپ بىلەن ھەرپ بولغان ھالەتتە. نېمە دەيمىز؟ زاكە. تاكە دەيمىز. مانا زاكە دېگەن ئوشۇ ئەر كىشى. تاكە دېسىچۇ، ئەنە ئوشۇ ئايال كىشى دېگەنچۇ بولىدۇ، لامسىز. بۇنداق نېمە دەيسەن؟ دەيسەن. تاكە، زاكە، ئۇنىڭغا لامچۇ قويمايسەن. مەسىلەن، زالىكە، شۇنداقمۇ؟ تىلكە دېگەن، لام بار، ئەنە ئىككىسى ئوتتۇرىغا، بۇ لامنىچۇ قوشماي، تاكە، زاكە دېسەك، يىراقنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ياكى بولمايدۇ، لام بىلەن دېسەڭمۇ بولىدۇ. نېمە دەپ؟ زالىكە، تىلكە دەپ، ئەنە تا بىلەن كاپنىڭكى ئارىلىققا مانا نېمە قىلىسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئانىچۇ قىلىسەن. چۈنكى بۇ يەردە كاپنىڭكى ئۆزى خىتابنىڭ نېمىسى، كاپى دەيمىز. مەسىلەن، زاكە دېگەن گەپنى گەپ، ئاشۇ سەن، ھەي، مۇخاتەپ، ئەنە ئاشۇ دېگەن گەپ مەنىدە بولىدۇ. بۇنداق رەسمىي مەنى ئېيتساق، سۆزلۈك بىلەن. بىز نېمە دەيمىز؟ ئاشۇنى دەيمىز، تۈگەيدۇ. ئەرەبلەر مۇشۇ گەپتە ئالاھىدە ئاشۇنداق دىققەت قىلىدۇ. ياكى لام بىلەن دېسەكمۇ بولىدىكەن. ئەمما لام بولسا، لام مۇمتەنى بولىدۇ. يەنى ئىسىم ئىشارەتكە لامنى كىرىشى ھەممە يەردە دۇرۇس ئەمەس. مۇمتەنى بولىدۇ. ئەگەر ئىلگىرى بولسا ھا. ئىسىم ئىشارەتنىڭ بېشىغا، مەسىلەن، زانىڭ بېشىغا ھانى كەلتۈرىمىز. مەسىلەن، ھازا، ھازىھى دەپ بېشىغا، مانا، ھا كەلگەن ۋاقتىمىزدا ئۇنىڭكى ئاخىرىغا، مەسىلەن، لامنىڭكى كىرىشى نېمە؟ مۇمتەنى. قەتئىيچۇ كەلمەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ زالىكە دەيدۇق. مەسىلەن، ھازا لىكە. ھا، ھا دەپ، ئۇنداقچۇ كەلمەيدۇ، ئۇنىڭغا لام قوشقان. تاكە دېدۇق، تالىكە، تىلكە دەيدۇق، ئەنە، ھا تىلكە دەپ ئۇنداقچۇ كەلمەيدۇ ئەرەب تىلىدا. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىچۇ ئوقۇۋېلىشچۇ كېرەك. بۇ ئەرەب تىلىدا بۇ قەتئىي نېمە قىلمايدۇ، كەلمەيدىكى. ئۇنى ھېچقانداق بىر ئەرەب ئەدەبىيات، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە بۇ كەلمەيدۇ. چۈنكى ئېغىر. مەسىلەن، زاكە، زالىكە دېگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىنى ئەكەلسەك، ئۇ چاغدا ئۆزىدە لامنى ئەكىپ قويساق، مەسىلەن، زالىكە دېسەك، لام، ھانى ئەكىپ قويساق، ئۇ چاغدا ھازا. ھازا. ھازانى، ھازالىكە. ھازالىكە بولىدۇ. زالىكەنىڭ ئۆزىنى. مانا تىلكە دېسەك، ھا تىلكە بولىدۇ. ئۇ چاغدا ئېغىر، تىلغا ئېغىر كېلىدۇ. بۇ ئېغىر، تىلغا ئېغىر كېلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇبتەدە. قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مانا يېقىن ھەم يىراققا قانداق ئىشارەت قىلىشىمىز توغرۇلۇق، بۇنى دەپ ئۆتتۇق. يىراققا ئىشارەت قىلغان ۋاقىت ئۆزىدە بىر قانچە نېمە باركەن؟ ھەرپلەرچۇ باركەن. بۇ ھەرپلەرنى قوشۇش ئارقىلىق ئاندىن كېيىن يىراقنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدىكەن. بۇ ئەرەبنىڭ ئادىتى. ئەسلى بىر گەپ بولغان بولسا، بۇ گەپتە ئەسلى بىر ھەرپ يا ئىككى ھەرپلىك يا ئۈچ ھەرپلىك ئاشۇ نەرسە بىلدۈرگەن بولسا، ئۇنىڭ بىر ھەرپ قوشۇلغان بولسا، جەزمەن ئەسلى ئۈچ ھەرپلىك ماقتىكى مەنىدىن ئۇنى ئوشۇق بىر مەنە بىلدۈرىدۇ. زىيادە دەيمىز، بۇنداق بىر قائىدە بار. ئەمدى خوش، ئەمدى بۇ مۇشارىن ئىلەي بولغان يىراق يېقىندىكى نەرسىنىڭ ئۆزى. مەسىلەن، نېمە بوپتۇ؟ جانلىق بىر نەرسە بوپتۇ. يا جانسىز نەرسە بولسىمۇ، بۇنداق بىر يەر شارىنىڭ ئۈستىدىكى نەرسە بولغان بولسا، يۇقىرىدىچۇ، ئاشتاق، يەنى ئۇ يەردە، ما يەردە. ئەمما ماكان، جاي بولۇپ قالسىچۇ، جاي ئېتىبارى ئىشارەت قىلىدىغان ئىش بار. مەسىلەن، ئا جاي، ما جاي، ئۇ جاي دەيدىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق ئىشارەت قىلىمىز بۇنىڭغا؟ ئاشۇ ئىشارەت قىلىش بولامدۇ دېسە، ھۇنا بىلەن ئەمدى ئاشۇمۇ بولىدۇ. زاكەل ماكان دەيمىز يەنى. ھازال ماكان دەپ ئىشلىتىدۇ. ئەمدى ماكاننى ئىشلەتمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا بىر لەپزى بار، ئىسىم، ئىشارەت ماكانغا ئىشلىتىلىدىغان. ھۇنا بىلەن ياكى ھاھۇنا بىلەن ئىشارەت قىلغىن يېقىن ماكانغا. ئىلا دانىل ماكانى. دانى دېگەن نېمە گەپ؟ قارىب، يەنى قارىبۇن، يەنى يېقىن دېگەن گەپ. بىر ماكانغىكى يېقىن ئىدى. يەنى يېقىن جايغىكى، يەنى مۇشۇ جاي دېمەكچى بولسا، ھا نېمە دەيدىكەنمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھۇنا دەيدىكەن. ھۇنا دېگەن مۇشۇ جاي. ھاھۇنا دەيدىكەنمىز، بۇ نېمە؟ يېقىن جاي دېگەن گەپ بولىدىكەن. ئەمدى يېقىن جايلىغۇ ھۇنا ياكى ھاھۇنا دېسەك بولىدىكەن. ئەمدى بۇ ماكانغا ئۇلىغىن سەن، مانا، شۇ، بۇ ھۇنا، ئۇ ھاھۇناغا بىھىنىڭكى زىمىرى، ھۇنا ياكى ھاھۇناغا نېمە قىلىدۇ؟ يانىدۇ. يەنى ھەر بىرىگە، يەنى ھۇناغا كاپنى ئۇلا دەيدۇ. يىراقلىقتا. ئەمدى ھۇنا دەپ كەلسە، يېقىن بولدى. بۇنىڭغا كاپنى ئۇرساق، ھۇناكە. نېمە بولدى دېگەن، ئوشە جاي، ئوشەدىكى يىراق جاي دېگەننىچۇ بىلدۈرىدۇ. مەسىلەن، ھاھۇناكە. ئۇنداق كەلمەيدۇ، ھۇناكە دەپ كەلدى. چۈنكى ھانىڭكى ئۆزى زىيادە زادى ئەسلىدىن. بۇنداق كەلمەيدۇ. ياكى سەممە بىلەن نېمە قىلغىن؟ سۆزلىگىن. سەممە بىلەن سۆزلە. سەممە دېگەن گەپ، مەن ئاشۇ جاي دەپ يىراق يەرنىچۇ كۆرسىتىدۇ. شۇڭا بۇ كىتابلاردا ۋە مىن سەممە دەيدۇ. شۇ جەھەتتە دېگەن، ئاشۇ يەردە گەپنىڭ جەھەتتە يىراق يەردىكى دېگەن گەپ. پۇھ دېگەن نېمە؟ پاھە يەپۇھۇ پۇھ. گەپ قىلدى دېگەن گەپ. مانا پۇھ نېمە ئەسلىدە؟ پۇھ دېگەن گەپنىڭ ئۆزى ئاغزى دېگەن گەپ بولۇپ، پەمۇن پۇمۇندىن شۇندىن چىققان بىر، تۈرۈلۈپ چىققان بىر ئىسىم. ئانداق بولغاندىن كېيىن پۇھ دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا يىراق يەرگە ئىشارەت قىلماقچى، سەممە بىلەن نېمە قىل؟ ئىشارەت قىلىپ سۆزلە. ياكى ھۇنا بىلەن دە. ياكى ھۇنا بىلەن نېمە قىل؟ دېگىن. ھۇنا بولىدىكەن. چۈنكى ئا يەردىكى ھۇنا دەپ كەلگەن ۋاقتىمىزدا يېقىن جاي، ما يەردىكى ھۇندا دەپ تاشلاپ كەلگەن ۋاقتىمىزدا يىراق جاي بولىدىكەن. ياكى ھۇنالىكە بىلەن سۆزلىگىن. ئۇنتۇقۇننە. بۇ نېمە؟ تەكىد. نەتەقە يەنتۇقۇ ئۇنتۇق دىن چىققان نېمە؟ ئەمر. ئۇنداق بولغاندىكىن، يىراق يەرگە ئىشارەت قىلماقچى بولساڭ، ھۇنالىكە دە. بۇنى سۆزلە. يىراق يەرنى بىلدۈرىدۇ. ياكى ھىننا دەپچۇ سۆزلە. ياكى ھۇننا يۇقىرىدىكىدەك، يا ھىننا دەپ ھانىڭكى ئۆزى پەش قىلماي زىر قىلساڭمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ يىراق يەردىكى مۇشارىن ئىلەي ماكان بولغان يىراق يەردىكى ئۆزى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئۇقتۇرىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى نېمە تۈگىدى ئۇ؟ مانا ئىسىم ئىشارەت دېگەن بىر ئىسىم، يەنى مەرىپ بولغان ئىسىملار نېمە قىلدى؟ تۈگىدى. مانا نېمە بولدىكەن؟ مۇزەككەر مۇپرەت، مۇئەننەس مۇپرەت، تەسنى، جەمئىي بولىدىكەن. ئاندىن كېيىن بۇنىڭكى يىراق يېقىنلىق ئېتىبارى بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ماكان ۋە ماكانغا ئىشلىتىدىغان يەنە بۇ ئىسىم ئىشارەت ئايرىم تەلەپپۇزدا باركەن. ھەم يېقىن، ھەم يىراققا. بىز بۇنى نېمە قىلدۇق؟ ھازىر ئەمدى بۇنىچۇ ئوقۇۋالدۇق. شۇڭا بىز نېمە قىلدۇق؟ بۇنى ئوقۇۋالدۇق دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسىم مەۋسۇل. ئىسىم مەۋسۇل كەلدۇق. ئىنشاللا ئەتە ئوقۇيلى ئىسىم مەۋسۇلنى. ۋە ئاخىر دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.